بے وسی ءِ بے وسیں رنگ، بے وسیں بلوچ۔ رپورٹ، میر ساجد۔ راہی نگور ءِ جاہمنند مصطفی بلوچ کہ عمر 60 سال انت، وت لچکاری کنت ءُ وتی چکاں لاپ۔ مصطفی بلوچ ءِ 20 سالی ئیں جنین چکے کہ 5 سالے بیت، دماگی توازن شر نہ انت۔ پیسرا شر بوتگ، بلے نوں دماگ شر نہ انت ءُ گوں سانکلاں بستگ۔ مصطفی گوشیت، ہمے جنین چک ءِ گر ءُ داراں من برے برے وتی کارا شت نہ کناں ءُ ہمشی ءِ پانگاں۔ آ لوٹیت کہ وتی چکا علاج بکنت، بلے آئی ءِ دو وہد ءِ نان پہ مشکل ءَ در کیت، گڑا علاج ءِ گنجائش دوریں گپے ءُ ناں کہ مصطفی بلوچ ءَ چشیں مال ءُ مڈی یے ہست کہ بہا بکنت ءُ وتی چکا علاج بکنت۔ واجہ مصطفی چہ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ دزبندی کتگ کہ آئی ءِ چکا پہ علاج ءَ کراچی ءَ ببارت ءُ علاج بکنت ءُ اوست بے قوم ءُ راج ءِ کمک ءَ چہ دگہ ہچ کت نہ کنت۔ راج ہستیں، قوم ہستیں، گڑا اوست ہستیں۔ اوست ہستیں، گڑا گریب ءُ بے وسانی در ہم است ءُ آیانی واستا کمک کنوک ہم الم است۔ بیائے ما شما سجین ہوار اے مرد ءِ کمکا کنیں ءُ اشی جنین زاگا شریں سائیکولوجیکل ہسپتالیا بریں تاکہ اشی علاج شریں وڑیا بہ بی ءُ اے آسودگ ءُ وش بہ باں۔ 6 سال بیمارے، من ہر جگہ پیشی کنی، ادا اے نزدیک ڈاکٹر گوشی، نہ گوما نبی، کراچی ءَ برتے، کراچی ءَ ما بے گنجائش مردمے۔ شما چیزے شما خدا توفیق دن راہ دن برین کراچی ءَ۔ ادا نبی، ما وس کرتا 6 سال ما ہمیشی شوانگ ءُ ہمیشی ادا اودا گردینی نی، ما کٹتگ ءُ ما نندی گسا ما بزگ ءُ چم شوانگ ءُ ما چہ نانا کپت۔ براساں، من کمزور مردمے، سہ سری 5 سال من شوانگ ءُ من کمزور ءُ مدد تاوان بکنے۔ ما شما درا بلوچاں براساں، بلکہ کراچی زری چیز در کن کراچی برین، بلکہ شما ثواب رسیت۔ مردین زمین گونڈو، ما ہمشی شوانگ ءُ سے چار جنکو ہمے وڑ ما بیمار، ما ہمشی شوانگ ءُ ننندی گسا۔ کمزور مردم، سہ سری 20 سال عمر تی، من ہمشی شوانگ ءُ شما منی مدد مساعدت بکن، اے منی براس دک کہ شمارا گوشی منی جند وت نہ کن۔ منی براس شمارا گوشی مدد بکن، چیزی رسے مارا بدے، ما براں علاج کن، ثواب رسے، ما بے گنجائش مردم زمین یہ گونڈے نہیں۔ صبر، صبر۔